پنجگور ءَ جار ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءَ چہ مخلوق گرمیں موسم ءَ سک اڑ ءُ جنجالانی آماچ اِنت۔ زانگ بہ بیت کہ پنجگور ءَ چونایا روچ ءِ تہا 15، 16 گھنٹہ لوڈ شیڈنگ بیت، بلے وہد ءُ بے وہد ءَ بجلی کہ رئینت، چہ تہا مخلوق مزید تکانسر بیت ءُ بازار ءِ کاروباری مردم ہم آنی کاروبار اوشتاتگ اَنت۔ اے باری ءَ مردماں گوشت۔ اے بجلی ءِ باز مسئلہ ایں اور بازار ءِ تہا بغیر بجلی ءَ ہچ وڑے نہیں۔ درزیانی انوں سیزن ایں، مطلب بجلی باز ضرورت ایں اور بجلی 24 گھنٹہ ءِ تہا اندازاً 4 گھنٹہ داں اور اے چاریں گھنٹہ آں تو گو بجلی چست بی ءُ جیل بی، انچش بی کہ روزانہ ءِ تہا مئے موٹر سوچگا ایں، مئے پریس سوچگا ایں، یا اے بجلی اگاں دم پہ تام بدنت نہ دنت، انگا مردم پدا پوت مٹکائیگی یا دگہ چیزی کن وڑی کن۔ گزارہ کن، اے بجلی ءِ وڑے نہ، ہچ تام ءِ سر دئیگ ءَ نہ اَنت، بارے چہ انچو برزایاں، پر توشہ زاناں پنکھا کپگ ءَ ایں، بارے بارے انچو جیلاں ءُ چہ توشہ بجلی نے۔ نوں بایدیں بجلی ءَ مردم ءَ را شری سر بداں نا، اے درزی ایں، مزدور بارے بارے سہب سر کایاں، غریب نشتگ اَنت، تا بیگاہ ءَ بجلی نے، یعنی کار بجلی ءِ سر ءَ نا، بجلی جب تک نہ بی گڑا لازم کار ما درا ڈیم بن نا۔ بایدیں واپڈا والا چو مکن بجلی ہم بدنت۔ مئے مرچی موضوع بجلی ءِ سرا ایں کہ مرچی پنجگور ءَ بجلی انچو نہ ہونے کہ برابر ایں، 24 گھنٹہ بجلی نیست، اگاں بجلی داں تو 4 گھنٹہ بجلی ہست، آ ہما بجلی ایں کہ یا ڈیم آں یا تیز آں یا چون آں، مہلوک ءِ فریزر سوچگا آیاں، اے سی سوچگا آیاں، پنکھا سوچگا آیاں، واشنگ مشین سوچگا آیاں۔ آخر پنجگور ءِ مردمانی قصور چی ایں؟ دومی نیمگ ءَ تو بچارے اے عید ءِ سیزن ایں، اے بے روزگاریں کہ چکا وہدے بے روزگار بوتگاں، اشانی سیزن ایں، درزی والائیں مثال بزو کہ مرچی آ ہنچشاں کہ اودا بجلی بھی نہ ہونے کہ برابر ایں۔ آیاں پیشا وتی دکان شپ ءِ 2 بجہ یا 11:30 یا 12 بند کتگاں، مرچی بلے آیانی دکان بیگاہ ءِ 4 بجہ یا 2 بجہ بند بوگا ایں۔ ہمے چیزے وجہ ءَ کہ اودا بجلی نیستیں۔ یک غریب مردمے جنریٹر چون چالو کرت کن کہ پٹرول شتا لیٹرے 250 یا 200 روپے ایں۔ آخر اے ہما ٹائم ایں کہ ادا بے روزگاری ءِ مہلوک شکار ایں۔ من گوں سرکار ءَ دستبندی کناں، گوں پنجگور ءِ وزیراں کہ خدا را اے پنجگور ءَ را بجلی بایدیں بدنت۔ مہلوک پہ پٹے آپ ءَ تلوسگا ایں۔ مرچی ادا روت، اودا روت، ہر کسی گسا روت، آ وت حیران ایں، دومی ءِ گسا ٹکی، آ گوشی من چہ تو گند اتروں۔ عکس کش ءِ ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔